دی جیڑھا ہے بالکل ٹاپ کلاس تے ویندی پئی ہے۔ لکھوں سرائیکی اتے ٻولوں سرائیکی۔ السلام علیکم، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت ٹھیک ہے؟ میرا نام محمد ماجد، تساں ݙیکھدے پئے یوٹیوب چینل ماجد لطیف۔ سارے کولوں پہلے یوٹیوب چینل کوں سبسکرائب کر گھنو تے ولا اڄ دی مزیدار ویڈیو شروع کر گھنو۔ ہیں ٹائم اڄ تہاکوں میں ہک سوہݨا سوہݨا تے پیارا پیارا پہلے ماحول ݙکھا کے نا، خوبصورت خوبصورت پھل تے خوبصورت خوبصورت چیزاں۔ اے ذرا ملاحظہ فرمائیں۔ ہاں، اے چیک کر کے تے، اے چیک کرݨ توں بعد ݙیکھو ہک دیہات دا ہک کلچر، خوبصورتی چیک کرو دیہات دی۔ ٻئی ڳالھ چھوڑ گھنو تساں۔ اچھا، تہاکوں میں اڄ ہک ٻئی تہاکوں خوبصورت چیز وی ݙسا ݙیواں۔ سامݨے ساݙے گھر دے نال ہک، سوری، ساݙے ہسپتال دے سامݨے ہک خوبصورت خوبصورت مکان وی بݨدا پئے۔ مستری چیک کرو، مستری لڳے کھڑے ہن۔ تے ہوں توں بعد تہاکوں میں ہک ٻئی خوبصورت خوبصورت چیز ݙسا ݙیواں۔ اے سردیاں ماحول، اڄ کل وی آئی پی چل ماحول چلدا پئے، وی آئی پی موسم لڳدا پئے اڄ کل۔ اڄ کل تہاکوں میں ہک ٻئی ڳالھ وی ݙس ݙیواں۔ اڄ تھوڑی جئی تہاکوں میں اڄ ہک چیز ݙسا ݙیواں۔ اڄ دھند دی وجہ توں نا، اے سامݨے کے ایل جی روڈ ہے، او جتھاں ݙیکھدے پئے، جتھاں گاݙیاں ویندے پئے، ایں گاݙی دے سویرے ایکسیڈنٹ تھئے، تقریباً کوئی سویرے 8، 7، 7:30 وڄے۔ تے ہوں دا جیڑھا ہے مسئلہ چلدا پیا، سویرے نقصان وی چنڳا بھلا تھئے، کوئی گاݙیاں ٹرالے میرے خیال وچ ہن 22 ویلر، او آپس دے وچ ٹکرا تھئن تے او جیڑھا چنڳا بھلا انہاں دا نقصان تھی ڳئے۔ اللہ پاک انہاں کوں جیڑھے کوں دھک وغیرہ لڳن، انہاں دے جنہاں دا نقصان تھئے انہاں کوں صبر ݙیوے تے مزید ایندے واسطے ہک دعا کر، حوصلہ افزائی کر سڳدوں۔ ٻیا تے اساں کوئی چیز وی نہیں کر سڳدے۔ اچھا، ہوں تاں باوجود جیڑھا تہاکوں میں مین مقصد ݙسݨ والا، مین مقصد میرا ایہو ہے جو اڄ جیڑھا ہے سویرے دا ایکسیڈنٹ تھئے تے ہوں ٹائم the جیڑھا ہے ٹریفک چلدی رہ ڳئی، سائیڈ توں چلدی رہ ڳئی، چلدی رہ ڳئی۔ تقریباً ہݨ جیڑھا ہے بالکل آن تھئے۔ تھوڑی دیر پہلے اتھاں ہک چنڳا بھلا روڈ بند ہئی، بالکل وی گاݙیاں دی لائن قطار، ٹریفک جام ہئی، ہر چیز۔ ہݨ شکر ہے جو روڈ وی کھل ڳئے تے ہر چیز اوکے تھی ڳئے۔ ماشاءاللہ دے نال بہت ہی خوبصورت ماحول نظر آندا پیا ہوسے میرے ارد گرد، پہلے ݙیکھ گھنو۔ او ہو ہو، ہرا ہرا گھاہ تے ہری ہری چیز، ہری ہری ہر چیز۔ تے سامݨے سامݨے ہک پیارے پیارے تہاکوں پھل وی نظر آندے پئے ہوسن، اے تہاکوں میں ݙکھا ݙیواں بھلا۔ ہاں شاباش۔ اے چیک کرو، ٻیا ڳالھ چھوڑو، کیویں پیارے پیارے پھل ہن۔ ہک اللہ پاک دی قدرت چیک کرو، نظام چیک کرو، کیویں ہک خوبصورت خوبصورت، اتنی سردی دے وچ اتنے پیارے پیارے جیڑھا پھل نظردے پئن۔ ہک سائیڈ توں بہت ہی نشوم پھل ہن تے ہک سائیڈ توں اتنا طاقتور درخت ہے۔ تساں اے پھل ݙیکھو، اتنی سردی دے وچ جیڑھا ہے پھل وی آئی پی کھڑے تے اے درخت ݙیکھو، چیک کرو۔ درخت دے پتے جیڑھے نے گھر چکے نے، پر درخت دے جیڑھے پتے نے او ڈھہ ڳئے سردی دی وجہ توں۔ تے نظام قدرت چیک کرو ݙے، کیویں ہک گھاہ، ہک پاݨی، کیویں ہک اپݨی جان دے وچ کھڑے جا ہرے بھرے پھل کھڑے تے اتنے طاقتور جیڑھے درخت ہن او جیڑھا ہے بارش اپݨا ایندی کوہیڑ دھند دی وجہ توں او ݙیکھ کیویں ختم تھی ڳئے۔ سامݨے اڄ کل ݙیکھدے پئے ہو دھند ٻہوں چلدی پئی ہے، ٻہوں زیادہ، ٻہوں زیادہ۔ ہݨ ٹائم تھی ڳئے تقریباً 1 the time تھی ڳئے۔ تے اے چیک کرو، اے چیک کرو۔ ٻئی ڳالھ چھوڑو، اے چیک کرو کیویں لڳدا پئے تہاکوں ماحول۔ اے ماحول وی آئی پی انجوائے ماحول بݨیا پئے۔ سردی جیڑھا ہے بالکل ٹاپ کلاس تے ویندی پئی ہے۔